نصرت آزاد ءَ مارا یا روچے قصہ ندر کتگ ءَ۔ اے قصہ کہ پدا ما گوشگا ایں، ندر انت پہ نصرت آزاد ءَ۔ شیر پیر بیت، گڑا شیر ءَ وتی چکارا لوٹائینت، وتی کشا نادینت۔ شی منی چو، یک پنتے گوں وتی دامنا بند۔ ہر ساہدار گوما کنے بکن، بلے یک ساہدارے استیں کہ آئی نام انسان ایں، آئی کارا کار مدار۔ آئی ہچ ابیلا مرو۔ منی پنت گوں تو ہمشیں و تو اے پنتا دائم وتی دامنا بند۔ گڑا واجہ شیر نادراہ بزگ، چیزے مدتا رند شیر کہ وفات بو، شیر چک ہمے شیر ملک بادشاہ بی، بادشاہ بی، بلے اشی ذہن پکر توکا ہمے گپ نندوکا کہ انسان چی یے آخر کہ منی پتا منارا انسان نزدیک روگا مکن کتا۔ نی ای ہمے جستجو تہایا گڑا یر روچے درکپ، جست پرس کنا گوشی انسان ترا کہ استیں، ای بیدہا و دست نہ کپی، انسان ترا دست کپی جنگل و گیابان۔ ځکه جنگل و گیابان دست نہ کپی، بزاں شہراں دست کپی، آبادی تہا۔ گڑا واجہ شیر درت کہ، درت، درت، انسان شوہازا دچار کپت گوں پسا۔ چارتی نوکیں جانورے، مطلب نوکیں ساہدارے۔ چہ انسان توئے؟ پسا گوں انسان منا، انسان آ چہ توبہ کن۔ انسان منی واجہ ایں۔ ما انسانے کہ استیں، وردن و وراکاں، انسان منا ہر وقتا کہ دلی بلوٹی، ڈگارا داں و کارچے گٹائے داں، منا ترنسی و الکاپا وا و سیر کاں۔ پریشان بی اے۔ انسان واقعی دگونی سامانے۔ دات واجہ دیما شو، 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 گوکا گوں ڈیکی وا۔ چارتی ای بیت کت کا انسانے۔ ای کمو چو جانا چیزا کارا تمردیں، پہ زوریں برابریں۔ گڑا جستی کو کہ انسان توئے؟ گوکا گو من کجا، انسان کجا؟ انسانا چہ توبہ کن۔ انسان منی واجہ ایں۔ انسان منارا کہ استیں کارگی، منی گوشتائے وا، منارا مدام وتی ڈگاراں چیر کاں، ما آئی سجیں کارانی کنوکاں۔ و منی شیراں دوشی، منی چکانی بدلاں وتی چکاں داں، مطلب، انچو طاقتور و تمردیں۔ ما انسان نہ آں۔ ایونی پریشان بی، ابھی انسان اے نہیں، انسان گڑا بلائے۔ واجہ کمو دیما شو، شو، شو ڈیکی واگوں اشتری چرتے، او، ای برزیں، مزنیں، بلائے۔ حتماً انسان ہمشیں۔ اشترارا مان ترینتی وشی کہ انسان توئے؟ اگو انسان منا کجا؟ انسان چہ توبہ کن۔ انسان منی واجہ ایں۔ مدام کہ استیں منا سوار ایں، منا جماز ایں۔ او وتی باراں کہ استیں منا لڈی، وتی بارانی ہمبراہیا جندی ہم درنگ بی و ہر جاگے کہ دلی کشی، ہر وڑیں کوچگ و ہر وڑیں گیابان و ہر وڑیں ریگزارا دلی میل کا منا ہمودا با۔ انسان من نیاں۔ انسان منی واجہ ایں۔ ای نی پریشان بی، ابھی انسان ای قدیں ہم سادارے نہیں۔ گڑا انسان وہ بلائیں تباہی۔ تراں تراں سرے کپ مردے نہاریں بنڈیا گوں چیر کپتا نا۔ کماشے ہمشی تل کنگا ایں۔ راست ہمدا۔ اشتے انسان توئے؟ کماشا بزگا شاکار گیجا، اشتے او انسان منا۔ اشتے انسان توئے؟ تو انچکیں آڈالیے، ترا ما ہنی شمات کناں، ورا ما سبینے پریشان بیتگاں، ہر جانور، ہر تمردیں، مطلب ساہدار، تئی بیم چیرا ایں۔ تئی وہ انکریں بلائیں مجالے نہ ایں، تو انچکیں آڈالیے۔ مردا چارے کار راما۔ اینی شیر منی ورگا سکتا۔ گوشتے من انسان نیاں۔ من بلے ترا انسانا پیش داشت کناں۔ کماشا گون۔ گوشتی پیش دار منا انسانا۔ گوشتی ترا انسانا من پیش داراں، بلے من اے دارے برگاں، من گوشاں اشیا توام بکناں۔ نی من ترا براں انسان کرا۔ دار کستے مردا نی تل کتا، نیما تلیں، دار شم پچان نہ۔ تو اگاں منا دست مدتی بکا، ہمے شیرار گوشتے، اے دار جلدی تر بی، من ترا جلدی تر انسان کرا رسیناں۔ گوشت، چے بکناں؟ گوشتی، تو وتی دوئیں پنجگاں کستے ہمے دارے شما راہ دے، وتی زورا بجاں، دانکہ من پدا تل کنانی جلدی بکیں، چیرنے تہا چیں۔ شیر واجہ شو شیرا دوئیں پنجگانے کہ وتی ہمے وڑا دار تہا کہ مانکو مانکو مردا تپرا را کشے نا، تپرا را کشے دار دپ ڈکتاں۔ ڈکگا گوں شیر دوئیں چیشن دے کہ ہمے دست شیم بوتاں۔ اڑتاں ہمشی تا، اڑتاں۔ مردا گو صبر، ترا من شر کناں۔ مردا زو ہمدا ازرانے یبری و شمشکو۔ ہلکاپا شیرا ریشانی لٹ گن نا۔ اشیا بعد آپ گرم کو۔ گرمی کو پر ریتکی، اشیا بزگا دا واو پریات کو۔ کماشا دل تباہ، اشیا را ہنچو گرمیں آپ جک، اشی پوست سجوا سر بی نا۔ پوست سجوا دھیرت گوں پٹاں سوت۔ آکری ءَ گڑا واجہ نیم نی مردا پدا تپرا را ہمے جاگہ ڈکو، چر پکو شیرا دستانا وتی کشے دستان توکیں کہ برو کہ نہ روئے جنگلا۔ شیر واجہ تچان تچان شوتی ما ہلکا سر بو، یہ شیر نی پجارگ نبی۔ بادشاہ یکدم تابان۔ ملا روباہ حالا کہ ملا روباہ، ہاں واجہ حالاں بدے، تو چوشے؟ گوشی ما جستا مکن، ما انسان شوہازا بیتگاں، انسان منا چین کتا۔ گوشی ترا پتا گوشتا، انسان کارا کار مدار۔ تو ہنگا چوش انت کہ پت گپ نہ زرتا و شتگے انسان شوہازا، تی اشر ہمے وڑ کتگے۔ بلے تو مئے بادشاہ ئے، ترا کہ انسانا چو بے عزت کتا گڑا بریں۔ بریں بیرا گرنے تئیا۔ ملا روباہ واجہ نیشا بچے شتے کہ پارٹی بازی کو۔ ایندگہ جانور و مانور و دگہ چین لوٹائینتاں۔ درو برابر بیتاں، بریں بھئی انسان کرا وتی بیراں گریں، واجہیں بادشاہ مئے بے عزت کنگ بوتا۔ شمودا واجہ اتکاں، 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 مردا چارے مرچی شیر ہمراہیا توپانیں دگہ جانورے پیداک انت گوں۔ مرد دہ دیا ہمدا تشے استا، ہمے تشا درنگ بی نہ درکپ برزا۔ اودا نشت، اے رستانی چارتانی چاراں بھئی ایشی کرا رویں برزا رویں ورنیں چون۔ گڑا شام ہمودا شور و سلاہ کو گوشتے سر مسر بئیں۔ یا جانورے جلائے بی پدا برزا برزا چو یکی دومی سرائے بئیں تاکہ برزا درکپیں ورنیں۔ ہمے شیر کہ بادشاہ مطلب ہمے شیر جند کہ پدرد دا، اشیا گو من بلے برزا نیاں آؤ، من جل جلائے باں۔ من ساری ءَ گرمیں آپ وارتگ، نیچے تو دیم من گرمیں آپاں وارت کت نہ کناں، من نی سگت نہ کناں۔ گڑا واجہ ہمے وڑا اے بزگ جلا بی، کوچے کنجو کہ چانگا یعنی یہ درو لاتے کوچے مجھے دگہ جانور درو برزا بیان بیتا، بیان بیتا۔ ایت مردا چارے نی کار راباں، یہ ورچی منی کرنی سر بیگا ہے نا۔ مردا عقل لے گوشتے ہما گرمی آپاں بیارے۔ ما گرمی آپاں بیارے، گرمی آپاں جلا شیرا کے اس کو گرمی آپ پدا آ گیا، درات، درات ترائیں جانور کیسے کپتاں و انسان جان چٹے۔ مطلب انسان واجہ اشرف المخلوقیں، چہ وتی عقلا درستاں بالاتر و مستریں شیر پتا زانتا و پمشکا شیرا رے پنتے داتا بیتا۔